ساکوں تقدیر ولیچا، عصمت خان، چاچا عطا اللہ خان ٹر پئے سے کراچی۔ ساکوں پتہ ہوندا ہن تے اردو پنجابی ہے تے اساں قمبر پل ای نہ ٹپدے۔ ساکوں پتہ ہوندا ہن تے اردو ہے پنجابی ہے، قمبر پل ای نہ ٹپدے۔ میں سہراب کوٹ ونڄ لتھاں۔ خضر خان، ہݨ اے چھاپی جیویں ڳالھ۔ میں رکشے کوں ایویں کیتے، میں کہ ادھر آ۔ اوں وچے رکشے کوں ایویں غرر، ہاں، غرر۔ میکوں آہدے کیا ہے؟ میں کہ میکوں اتھائیں سٹے۔ میں اتلا ہے کیوں ہیٹھلا پڑے جا۔ میں اتلا ہے کیوں ہیٹھلا پڑے جا۔ میکوں آہدے بیٹھو۔ میں ٻہہ ڳیا، وت وچے رکشے کوں غرر، ہاں، غرر۔ ایوں کوئی میکوں بینک دے اڳوں ونڄ سٹیس۔ بینک دے اڳوں میکوں آہدے اترو۔ میں کہ کیشے دا اتراں؟ میں کہ اتھاں میکوں آن سٹی تاں میݙے پیسے جمع ہن۔ ہاں، میں نے بے وقوف ہے۔ میں کہ توں وکیل ہے۔ آہدے تم کودن ہے۔ میں کہ تم بودو ہے۔ تم آہدے پاگل ہے۔ میں کہ تم مینٹل ہے۔ تم آہدے ختم ہے۔ میں کہ تم چنبل چریٹھ ہو۔ تم آہدے کیا رولے کے ماریا ہے؟ میں کہ تم کیا چکر کے ماریا ہے؟ آہدے بیگ نہیں چاتے؟ میں کہ نہیں چاتے۔ آہدے اچھا میں تیرا نس سنبھلوینا۔ اوں ماری ہکل ایم کیو والے کوں سئیں۔ رمضان نوازا، نورا، موسیٰ، خیرا، غلاما، او آکھیس، جیڑھے ایم کیو دا ناں ہے، میݙے کن میں ݙپھرے تھی ڳئے۔ میں کہ بیگ میکوں ݙے، او کہ نہیں چاہیے، میں کہ چاہیے۔ میں کہ کرایہ کتنا ہے؟ سوئی آہدی 80 روپیہ ݙے ݙیو۔ میں 100 ݙتے، 20، میں کہ اتلے تے کنوں اساں فیصلہ تھی ڳئے۔ اتھوں تے چاچا سئیں، بندہ ٻاہوے، تونسے دیرے تک ہک دفعہ کنڈکٹر کرایہ منگدے، ٻئے دفعہ او آہدے سٹاپ آ ڳئے، لہہ ونڄو۔ ݙو ڳالھیں۔ اتھاں سئیں کوئی موٹر دے ناں W11، 8، 7، 4، 6۔ میں W11 تے ٻیٹھا سئیں سہراب کوٹ اچوں۔ اتھاں وت گتھلی ایہو ݙیݙی ہوندی ہے، گتھلی گݙاں کوں مار، گݙاں ڈھٹھا ویسی۔ جی ہاں۔ ہاں، گتھلی گݙاں کوں مار۔ جیویں کوہیڑے شیخ صاحب تے میں ویندے پیا تے ݙاچی ٹوٹے پی ڳئے موٹر سائیکل تے۔ کوہیڑے موٹر سائیکل تے آسے ݙاچی ٹوٹے پی ڳئے۔ جی ہاں، شیخ چلائی ودا۔ اوندے بعد گتلی جو کھلا بھان جو سی، او گتلی گݙاں کوں مارو، گݙاں ڈھٹھا ویسی۔ وچ کنڈکٹر ایویں دکدے عصمت خان جیویں چھتے کتے کوں لہر پئی کھڑی ہوئے۔ ایویں آند ویند، آند ویند۔ میں کنڈکٹر دا ݙو دفعہ مونڈھا نپیا ہوئے، میں کہ میکوں ملیر تے لہاویں۔ اوندا ہی تاں چولا پاڑیا ڳیا۔ میکوں پتہ کوئی نامراد میݙے اتے پچا کھڑے۔ اے بھان کڑکا ویسی جیویں چھتا کتا دھرکے۔ اے بھان، اے کھلا بھان ہے۔ تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا۔ تھوڑا پٹی چلدی پئی ہے۔ اے تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا۔ تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا۔ تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا۔ تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا۔ تھوڑا پٹا۔ تھوڑا پٹا، تھوڑا پٹا، تھوڑا پٹا۔ کدے ودیا، کدے ودیا، کدے ودیا۔ کدے ودیا، کدے ودیا، کدے ودیا۔ کدے ودیا، کدے ودیا۔ ملیر آ ڳئی، کدے ودیا، ملیر آ ڳئی، ملیر آ ڳئی۔ ملیر آ ڳئی، سٹاپ آ ڳئی، کرایہ 30 روپے، 30 روپے، میں کہ 30 روپے۔ نہ بھی، نہ بھی، 3 روپے، 3 روپے۔ اچھا، میں کہ ملیر تے، ہاں، وے پھدی دا بھیݨ چودا، کیڑھے چکر دا مارے۔ بے وقوفا، بودلا، میرا کن پاڑ گھدی۔ کیا قرآن دی کاروی، کیا چھتی تہاݙے گاٹے چڑھ پئی، تماشا نہ بݨائی چا۔ کینٹ صدر بازار آ، ملوڑہ آ ڳئی، کرنگی میلے آ ڳئی، بلڈر مارکیٹ آ ڳئی، شیری کالونی آ ڳئی، لاسی کوٹ آ ڳئی، کرکٹر آ ڳئی، صدر بازار آ ڳئی، لہہ چا۔ چٻالا، کیڑھے چکر دا مارے، بے وقوفا، اتر جا، اتر جا۔ خدا میں کہ پھالا کڈھی، 400 بندہ کر ݙتی۔ وت میݙے کول فوجی آ ڳئے، میکوں آہدے تیݙے کول شناختی کارڈ ہے؟ میں ایویں کیتے جی ہا۔ اچھا، او آکھے ݙکھا۔ میں آکھیا سئیں میݙے کول کوئی نہیں۔ او آکھے پہلوں کیوں آکھی؟ میں آکھیا فوجی اللہ رسول دا نام منے، ساکوں کراچی جدے کول زیادہ مہانگی پئی ہے۔ اڳے رکشے آلے میݙی ڳچی چا پئے، وت توں آپ مہربانی کر کے نا میں پمپ چائی ودا۔ تاڑی مارو چا، تاڑی مارو چا پروگرام استاد جناب۔